بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ زبر با اب، با زبر با اب با، حمزہ زبر با اب، با زیر بی اب بی، حمزہ زبر با اب، با پیش بو اب بو، اب با اب بی اب بو، حمزہ زیر با اب، با زبر با اب با، حمزہ زیر با اب، با زیر بی اب بی، حمزہ زیر با اب، با پیش بو اب بو، اب با اب بی اب بو، حمزہ پیش با اب، با زبر با اب با، حمزہ پیش با اب، با زیر بی اب بی، حمزہ پیش با اب، با پیش بو اب بو، اب با اب بی اب بو، حمزہ زبر با اب، با دو زبر بن اب بن، حمزہ زبر با اب، با دو زیر بن اب بن، حمزہ زبر با اب، با دو پیش بن اب بن، اب بن اب بن اب بن، حمزہ زیر با اب، با دو زبر بن اب بن، حمزہ زیر با اب، با دو زیر بن اب بن، حمزہ زیر با اب، با دو پیش بن اب بن، اب بن اب بن اب بن، حمزہ پیش با اب، با دو زبر بن اب بن، حمزہ پیش با اب، با دو زیر بن اب بن، حمزہ پیش با اب، با دو پیش بن اب بن، اب بن اب بن اب بن، حمزہ زبر تا ات، تا زبر تا ات تا، حمزہ زبر تا ات، تا زیر تی ات تی، حمزہ زبر تا ات، تا پیش تو ات تو، ات تا ات تی ات تو، حمزہ زیر تا ات، تا زبر تا ات تا، حمزہ زیر تا ات، تا زیر تی ات تی، حمزہ زیر تا ات، تا پیش تو ات تو، ات تا ات تی ات تو، حمزہ پیش تا ات، تا زبر تا ات تا، حمزہ پیش تا ات، تا زیر تی ات تی، حمزہ پیش تا ات، تا پیش تو ات تو، ات تا ات تی ات تو،